کیا سوری میرا خانہ ہوتا کا مجالس بھی گنا حبیب اللہ سیرہ دافتا سنگات کو مجالسہ موجودہ اے سن 2020 یک سال 11 مہینہ 20 ہفت تاریخ ٹیمت کو شفا 1 بجے نشتو مجالسہ کن گاؤں ایرا میں مجالسہ موجود ہے سنگتانی فرماش سوری میرا خانہ فرماش ناڑی ازگر فرماش نصیبو گوری فرماش یاسی گوری فرماش یک ناڑی نواز دا فرماش باز حبیب اللہ فرماش ایرا میں مجالسہ موجود تھی حبیب اللہ طرف فرماش نوکھا فیباز آباد جی یکی نوید چل گری فرماش ہے دین ہے فرماش ہے شیرلی ہے فرماش باز آباد شاہ جان ہے فرماش ہے یکی دا نوی جان ہے فرماش ہے علی جان ہے فرماش ہے حب چوکیا جا سنی طرفہ فرماش ہے گلسن ہے باز آباد جاوید ہے فرماش ہے دلاور ہے فرماش ہے یارو ہے فرماش ہے باز آباد مشتوا دل میں شاعری پورا مسی چولا چڑھ گئے نا روگ صورتی منڈا شتو پلا مل گئے نا در بر رلکڑو ٹالی ہوش کو مرگے نا پر بیگا ریشم تھاری گش گیا لہیرے نا اولا استاد کست سونا ملکا کشت پوہے نا ڈیل کو تنگ ما بستے پرزا اصیل نا کسے برزا بنا سونا بندہ چل چرنا نو مامین تھنگستی گروشا سیزدگیستے نا زور تو پریشتنگا جالا بھائیا ارتفاقے نا ماتا اڈ تو جولی سکا گفت بازے نا شمروشی سرا نشتی جاچے مگر مسارتے نا ٹیم اگر مسارتے نا دیم گوات پورا مشتی خوشبو جوالے نا کستی کو سیر مو سونا سرخیاں بلوکے نا داشتی سین گسا ہونا چمڑ رودگے نا رست صورت بوٹا سری بھیا چڑھ گئے نا زمین تجلا بھی سو ڈیو ہی بلگے نا پوہے صحیح انسانے نا سمجھا فمائے نا مجھے فور تھی دیور گھاں رپٹ سونے نا لینا پوئے تو والی گوشا رئیاں دوئے نا جو ساکھا دیں رکھاں کسیاں تھی تنکے نا تھی نرمے ناز فیبوتاں جوڑاں جی گلابے نا زردے صورتا شر پھر جائے رسارتے نا بلا دنیا دلا مردے چکاں گرت وشے نا تی ٹوکاں بجلی کرٹے دتا نا بلوکے نا پوز تنگ میں فلی سرکاری بشین نا دیرا چک گسا لائٹا کو کشگے نا بردا پیپری زہموں کو برمانا آوارے نا جدیاں صورت کیفا گوزاراں ڈبل نا چمتی سربر جنگ کنا خود کو شبور نا دلانی اسلام بعد فسی حملہ پجے نا لاپتہ کنا روحاں غریباں مختر لینا پچے بیدار تاڑر چما دا سورے نا ای رائی مردما نیلا جننگو ساہا ہوشے نا بیتا ما پلی تامڑما لیلا مجنا کنا سونا دل پوزتا تیاں زہیران رو زرگے نا تی بیتا وارگے سرینے لوڈاں کو لڑگے نا مالے سین کا چکا گرا ہن گفت ڈالے نا صدر صورت تخت فی مرضی چلے نا حلفتی کورٹ جیگے شیشہ سوا دینا چفتگے بجلی گڈی ہمیں گڈی دکے نا سمار تو مل کی ڈیل تی گنا سنگار تے پٹے نا اکثر بزردیں برا جڑسا تاویزاں مدرکے نا لالے برگڑی گٹے توسید اس چاندے نا سوا دے سنگھرے زلفاں کلپاں ما نظر نا تی گیوار بارڈر نعمت کنداری سڑکے نا سے ہمارے پٹا پاندے تو دام زمین نا کڑکی لندنی چنی نوکے میں کنوٹے نا بیڑی گھمرے چیڑاں بجادا دلڑی نا بندوق نیم رپی بولیاں کواشے نا تی کندک مندر میرے منیت نا سی کے پاسے نا پج سراب تینیاروں رنگ روحاں خاصے نا ہچو پھونا گڈ سو دوستی دنا سر کے دو نا تا دعا کما اپ تی گندو ملاقات میر گزین دینا تے یار میر سے نے ڈرے مری کو پرارے نا گون نو کگلاں کو ورنا ملنگے نا کلاشی چیٹ تو گون نا مردا سر جو لوے نا پٹان جن مالا گو کھان کار دیرے نا خدا و سنگتا پشتے ہم ڈے ہاں غریب نا پرمش ریش مشہرے منا دوستاں دا خاصے نا جزم دنگلو دس کوششاں کو بازے نا گریلا فرق تو دا تم سازیاں مزائے نا میرا خامری سورا خاص بی بی سی خبر نا تے ٹوکاں بٹتے ایک زما کوری بھاگے نا تے گیرا رلکڑ بٹا ٹوکاں یاد کے نرمے نا زیر ارضی شاعر گالا ٹپا توریے نا گناڑی ازگر بینا جن سازا مشہور نا ریلا سندڑی ورنا برنورا پوجے نا سلام شاعر لکے میں بے حدت باز نا ہمیشہ ریش مدرسہ مسازا کشت نوکے نا ہویرا بس گالا دا موادی شاعر ہٹ کے نا